سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. المولد. ولد رسول الله صلى الله عليه وآله وسلم في شعب بني هاشم في مكة صبيحة يوم الاثنين 9 ويقال 12 من شهر ربيع الأول عام الفيل، والتاريخ الأول أصح والثاني أشهر، وهو يوافق اليوم 22 من شهر إبريل. dhaloota rasuulaati alayhi salaatu wassalaam, bara rasuulli rabbii dhalate alayhi salaatu wassalaam. ولد رسول الله صلى الله عليه وآله وسلم في شعب بني هاشم، شعب ilmaan Haashim gaara isaanii jedhanii gaara tokko jira, achi dhalatee fi Makka keessatti rasuulli rabbii alayhi salaatu wassalaam. صبيحة يوم الاثنين، ganama guyyaa ithnayniidha dhalate. 9 saglaffaa، ويقال 12 يوكا كدلمفا من شهر ربيع الأول عام الفيل. جاء ربيع الأول جدام كان سقلفا إسا يوكا كدلمفا إسا دلت رسول ربي عليه الصلاة والسلام. جاء ربيع الأول جدام را سقلفا يوكا كدلمفا عام الفيل برا أربعين bara namichi Abrahaa jedhamu agartee Yaman irraa ka'ee Kacbaa diiguuf deeme arba fudhatee bara inni Makkatti duule san dhalate rasuulli alayhi salaatu wassalaam. والتاريخ الأول dhaloonni rasuulaa yookaan saglaffaa yookaan 12ffaa ربيع الأول irraa kana inneemi. والتاريخ الأول kaduraasantu saglaffaa jechuutu asax irra saxiihaa jedhan. Hayyee, mawlida yoom goona nu? Rabiul Awwaliin gaafa 9 moo gaafa 12 godhaa jirra? 12 in dogoggorree kun irra saxiihni ka rasuulli rabbii dhalate alayhi salaatu wassalaam Rabiul Awwal irraa gaafa saglaffaa jedhan, kanatu irra saxiih. والثاني أشهر كأن بيت أمو ك12 كنا. والثاني كلمفا أشهر إسات الربي كمان بكيسس في أصحين الرسعين رسول دلته كم أغلفا، وهو يوافق اليوم 22 من شهر إبريل. جاء إبريل جدام فرنجي كنرى دقدمي لمفا إساق النمايا 571 571. وكانت قابلته أي دايته الشفاء بنت عمرو أم عبد الرحمن بن عوف رضي الله تعالى عنه. وكانت تاتجر قابلته أي دايته تقرتي هذا إسادة سكتير أن هذا نبي قاف رسول لك أن قالت عليه الصلاة والسلام شفاء أنت لعمري يعني هذا عبد الرحمن بن عوف قاف رسول ربي قالت عليه الصلاة والسلام. deessiftuun gartee haadha rasuula eenyu jedhan? Shaffaan tala Amrii haadha Cabdirrahmaan ibni Awfi رضي الله تعالى عنه. ولما ولدته أمه خرج منها نور أضاءت له قصور الشام، وأرسلت إلى جده عبد المطلب تبشره بولادته صلى الله عليه وآله وسلم، فجاء عبد المطلب مستبشرا مسرورا وحمله فأدخله الكعبة وشكر الله ودعاه وسماه محمدا الرجاء أن يحمد، وعف عنه وختنه يوم سابعه وأطعم الناس كما كان العرب يفعلون. ولما ولدته أمه وقم رسول ربي ديت عليه الصلاة والسلام أمه هاتسا هات رسول أين جنبه رسول ديت إيه؟ آمنة. هات رسول أين جنبه آمنة رسول ديت آمنة أنت لأنه آمنة أنت لوهب تيسا هو سكتة قدبتوه حليمة السعدية لأنها من بني سعد. نمني أغنى ولا لأني نوره. Maal godhaan abba hagas muslima ifiin jedhe. Rabbi warra waa baratu nu haa taasisu jedha. Al-ilmu bitta'allum. Ilmiin baratuuni, wanni baratuuni hawwii callaa miti. Rabbi warra waa baratu nu haa taasisu. Walammaa waladatu ummuhu. Hogguma isa deette yaa nabiyyii deette haati isaa Aaminaan, kharaja minhaa nuur, isiillee nuura wahii keessaa bahe jedha waytisan ajaa'iba. Adaa'at lahu qusuuru Shaam. Makka keessa dhalateemi nuurri isii keessaa bahu kun ka fooqilee Shaam kunnoo Beeytal Maqdisitti fooqiin Shaam ittiin mul'atu iftuun nuura akkasii keessaa baheeya. Alaamaa ka isiin deette kun nabiyyii tahu'uuf. وأرسلت إلى جده عبد المطلب. هات إذا آمنة أنت لو هب هو رسول ربي ديت عليه الصلاة والسلام. وأرسلت نيركي إلى جده كراكاكو رسولات أبان سهلين كراجرون جويم جرى عبد الله نبرك بدت كاكو إسا كان عبد المطلب. هات إسا وكما شديت دوبا أكاكو رسولا كانت يركي عبد المطلب تبشره بولادته dhaloota gurbaa kanaatiin isa gammachiisuuf عليه الصلاة والسلام. فجاء عبد المطلب، عبد المطلب أكاكو النبيين دفه قرمنا إن تلالتيسا مستبشرا جمد مسرورا كأكام كل سائف هالتهم. وحمله ويتمسن فودي جد نساء أكاكو نساكن عبد المطلب فأدخله الكعبة، كعبة أنسيني كعبة سينسيسي. وشكر الله ربي انقلتهم فتي الرد ربي قرتيتنين إلما إسارة كنباش. ودعاه ربي انكرتي وسماه محمدا، ما قال له محمد اتباسي إنه اتباسي هاي أساكو إساء إنه عبد المطلب إساتو محمد اتباس. محمد يتشون فارقما يتشو بس محمد فارقما كدلقا قدو إن استنفار فمسر أرقم رجاء أن يحمد، رجاء كجيل آيات أن يحمد إني فارقمو كجيل آيات محمد فارقما مقايد مكان اتباس أكاكو نساء. وعق عنه عقيقة اللي الراقو ديرا عقيقان بينامي عقيقة اللي جديسات الراقو ديرا والله أعلم. وختنه إن كتان اللي أمس جد ما نساكن يوم سابعه ويا تربة فايتاجا. ور السيرة بكتنت تكو والقدبان ور السيرة أرى ور هالة كتان ما تهين دلتي رسول عليه الصلاة والسلام سكانا تبيل إذن أوفني هالة كتان ما تهين دلتي ور أكسي أجرة إيقمد دلتي كتانا نيلين كان والله أعلم. وختنه يوم سابعه ويا تربة فايتاجا كتان. وأطعم الناس ويا سنما نياتي أكان كاكون عبد المطلبين كن كما كان العرب يفعلون أكم أرمي دلق دويا أكن دلقيا عقيقة رسول كنا عليه الصلاة والسلام كل غلام مرتهن بعقيقته تذبح عنه يوم سابعه يد رسول ربي عليه الصلاة والسلام. شفت جولة دلتو سبب عقيقات قبمتيرا سبب عقيقات إن قبمت كرادة سأرت بدته الراء كوان قبمتو عقيقاتنا يو الراء أن قدي فهمت كرادة سأرت بدته قرقار ستاتي في الأمر بإذن الله تعالى. تذبح عنه يوم سابعه ويا تربطأ الراء قرأمت عقيقاني يد رسول ربي عليه الصلاة والسلام. عقيقان سنة رسولاتي عليه الصلاة والسلام أكا علم سنكرا غاري رتي قدت خناف الرا قرأمت عقيقان كقرأمت أما المجير الراي أكنو آدف فنه كدو الرا قرأم خنامت كجيرو أكا إني كرادن سأرتي قدت غرغار ستاتي بيا ويا تربف الرا قلم. يهودان علم إيرار را تكو قراتي دبرار را إنون قرات. يهودان كان دلقدين الرسول ربي عليه الصلاة والسلام أكا فالا يهودا ديمنوف أكا يهودا خلفنوف علم إيراك إسين فقج الله إرى قرات وسلم إرى قرات رئي لما هولا لما دبرة إسين إرايون قراني وتك إرى قرات يا رسول ربي عليه الصلاة والسلام مخالفة لليهود. يهودا خلفوا الآفي يأمكن ربي ورفهمنوا تايسو عقيقة يتشنتن. Ittaannaalleen guyyama torbaanii san je'an. Wallaahu a'lam. Aqiiqaa kana wayta gorra'an hedduun namaa lafeen hin cabsamtu. Humnuma humnatti addaan baasanii akkasumaan bilcheessan malee lafeen hin cabsamtu warra hedduu jira. Maal tafaa'ula kun? Akka daa'imni gartee isiniin aqiiqaa irraa godhan kun hin cabneefi yoo cabnana Rabbiin silaa dabarseef lafee tana cabsuu dhabuun hin oolchitu wallaahi. Akkana moo akkanaan? Lafee cabsuu dhabanii numaahuu akkasumaan foon gubbaa nyaatanii darbuun ni'maa garaa isii keessa jiru waliin darbuu tahaa jechuudha. Garaa lafee keessa waa jiru jira. Waan Rabbiin achi keessatti kalaqe ka ajaa'ibaatu jira. Warra ni'maa isaa xiqqeessu Rabbi nun taasisini. Kanaafuu lafeen cabsamtullee homaa waan ta'u hin qabu daa'imni sun. وكانت حاضنته أم أيمن بركة الحبشية مولاة والده عبد الله، وقد بقيت حتى أسلمت وهاجرت وتوفيت بعد النبي صلى الله عليه وآله وسلم ب5 أشهر أو ب6 أشهر. وكانت تاتيجت حاضنته مجبت الرسول الله رسول ربي عليه الصلاة والسلام هجين كذا مجبته هذا أيمن جانين مكان سي بركة الحبشية بيجي حبشاتنا كده إيه جبرتي أبا رسولاتي عبد الله بركة الحبشيان هات أيمن جبرتي أبا نبيتي عبد الله قاف أبان إساته هو رسول متى افتري عليه الصلاة والسلام مولاته والده عبد الله جبرتي أبا رسوله كتاتي بركة الحبشيان. وقد بقيت حتى أسلمت هات أيمن بركاتي أن أنت رسول قدفت تهبشات إسين عمري نسي ديراتي جرات هذا رسول ربي نبي ما أرقتي أرقمي أمن تت إسلام تت ربي نسي جريسي جدا إفاجئ إسين ربي نكس وريف جل وعلا. هبشان زمان الدريرة أتسجلت عربان ولدت هدا قبل تم رسول ربي قدفت وقبرتي نبا رسولين بركة الحبشية لأنين هبشة لا بلال إن هي حبشة لأنين كناف رسول ربي عليه الصلاة والسلام الملك في قريش والنداء في الحبشة موتمان كقريش يوته أذانك حبشة يعني أذانك الننيف رسول ربي عليه الصلاة والسلام مؤذن رسول بلال ميره أكنا يا جرى حبشة في قرتيت من عربني دور الرايو فنو زمان دلوت رسول الرايو والاتهداء كفايتشو ربي والروا فهم واتايسو. وهاجرت بركة الحبشيان رسول ربي قلتتن هجرة الليبات مكة راقر مدينة وتوفيت بعد النبي عليه الصلاة والسلام ب5 أشهر أو ب6 أشهر. رسول ربي الرا باتيشن يوكا جهج الله دوبت يفتد دوتي كناف تاريخ نتألوت رسول عليه الصلاة والسلام أكنا بيك دي أكم كيسة التي رسول ربيع الأول قاف سقلفاء مكة كيسة التي رسول ربي عليه الصلاة والسلام برسم برمال جدام عام الفيل برا 4 قاف أبرهان 4 فدأتي كعبة ديقوف دين يا فرنجي كان إبريل كجرا مكانا دب شني ترباتم تكفى إسا قلنا يدان سر والله أعلم. الرضاع هدين سيسام أكاتا إنتي قدت كان سنيه من آية ربان كتابه. وأول من أرضعته صلى الله عليه وآله وسلم بعد أمه ثويبة مولاة أبي لهب بلبن ابن لها يقال له مسروح. وأول من أرضعته در دبرتي رسول ربي هو سبته عليه الصلاة والسلام بعد أمه هذا إيسا دوبان هذا إيسا دوبان تأتي إيسا هو سبته ثويبة يلمتنا ثويبة بالساء مولاة أبي لهب جبرتي أبي لهب يعني فين ثويبانتن هاتي رسولها إيه نجن جرا آمين جن يسيدوا بانكوزبتين ثويبة يدم مولاة أبي لهب جبرتي أبا لهب أبا لهب كل كافر همال أيني ما الرسول ربي تيتا عليه الصلاة والسلام أبديرا. Addeera rasuulaati. Abbaa Lahab maqaan isaa Abdul Uzza ibn Abdul Muttalib. Abbaan rasuulaa Abdullah ibn Abdul Muttalib. Addeera isaatiin Abu Lahab maqaan isaa Abdul Uzza ibn Abdul Muttalib. Abdullah ibn Abdul Muttalib. أبي طالب ابن عبد المطلب، حمزة بن عبد المطلب. أبيرني رسول الله أفر حمزة تكة مسلمكم. هيا كم تسيان؟ كم تسيان أجرا؟ ها؟ عباس بن من؟ عباس بن عبد المطلب. كلما مسلم توتا يعني أبيرة رسول الله حمزة في عباس لما مو كفار آية كم كم أبا لهب كان في أبو طالب يتشو أبيرة رسول عليه الصلاة والسلام أفران كان حمزة بن عبد المطلب عباس كلما مسلمة لما مو كفار أبا طالب في أبا لهب. أبا لهب مكان سائل عبد العزى بن عبد المطلب. أبيرون رسول ربي الله عليه الصلاة والسلام أكنا بك كنا هذا إيسا دوبان، هذا إيسا آمنا دوبان نمني إيسا هو تسئل نجن ثويبة قبرتي جرمس ثويبة مولاة أبي لهب قبرتي أبا لهب قبرتي أبيرا إيسا بلبن ابن لها أنا مجا إسلي هو سبتتوكم أنا قبديشان دائما قبدي سنما رسول الله وسيد يقال له مسروح قرباتا مسروح يدنيا قبرتين سويتسان قبل كيسين وكانت قد أرضعت قبله عليه الصلاة والسلام حمزة بن عبد المطلب. رسول الدر الله قبرتين سويبا يدمتون حمزة هو ستيرا حمزة بن عبد المطلب. حمزة كما الرسول إن أديرا رسولا أدو أديرا رسولا تهو أبوليس رسول الله تيمم لها رتك ولين دانيلا. حمزة بن عبد المطلب أديرا رسولا أدوته أبوليس رسولا كرضاع الله تهيج أكثر تعوبة مدبين. وكانت تاتي ثويبانت أربيتين أبالها بتون قد أرضعت فهوتي في ذات قبله رسول ربي درع عليه الصلاة والسلام حمزة بن عبد المطلب. وبعده رسول دوبال عليه الصلاة والسلام أبا سلمة بن عبد الأسد المخزومي. أبو سلمة نمير أن ينتكو هو سفت رسول دوبال لينيا أبو لي الرسول كرضاء عامة قربان مسروح جرم فقبرتين سندال تكان تكا هاي حمزة بن عبد المطلب لما أبو سلمة هذه هي حمزة جنمسن فردوسي ربي ساكنها بيت الرانكين جنمسن أنا هو أبو لي الرسول مسروح قربان فقبرتين سندال تكا هاي حمزة لما أبو سلمة كان سدي أبو لي الرسول كرضاعاتيك. أبو سلمة رضي الله تعالى عنه. أبو سلمة مكان سائل أبو سلمة بن عبد الأسد المخزومي. فهم إخوته جركوا أبو لي الرسول عليه الصلاة والسلام من الرضاعة جره إنسات والرولين هدانية. أبو سلمة كان قافل إني جارتي سا أم سلمة سيدم تديسه جارتي سنين نفود إيغان رسول ربي تفود عليه الصلاة والسلام. أم سلمان رسول ربي فود سن جارتي أبو ليس إساء كرضاعاتي فهمني جرى ربي والروافا منواتا يسون جارتي أبو ليس جارتي بإن كي راديو المفوتا لكن جدي فودون إنجر جدي نيسي تينا ilmaan teennaaf karra teennaan garam deemti jedhanii fuudhuun jaahilummaa san hin jiru sharcii rabbii keessa duraan akkas godhanii rakkisaa turan dubartii. Yaa ayyuha alladhiina aamanu laa yaxillu lakum an tarithu nisaa'a karhaa. Yaa warra aman dubartii gibxiin akkuma meeshaa gootanii dhaaluun halaal isiniin ta'uu ee rabbiin jalla wacalaa. Yoo feetee isii warruma san keessaan bahu jettee achi keessatti heerumte toleeyyu. Yoo isin fedhu jetteen jidduun hin jiru walii galleen ba. Yaa ayyuha alladhiina aamanu laa yaxillu lakum an tarithu nisaa'a karhaa. Rabbiin akkana jedhe jalla wacalaa. Kanaaf giddii wahitti deemu ayata rabbiitiif haa sodaannu. Akkana nu wayyu waan kaaniif sodaatuu irra eenyu guddaa eega jedhan san saniifi ayata rabbiitiif haa sodaannu. Eega isiin hin jaalatin rabbiitu dhoogge jalla wacalaa. Yaa ayyuha alladhiina aamanuu laa yaxillu lakum an tarithu nisaa'a karhaa jedhe. Kanaaf warri kunniin obboleeyyan rasuulaatiin karadaaca alayhi assalaatu wassalaam akkasitti hubadha. وقد أعتق أبو لهب أمته هذه فرحا بولادة رسول الله صلى الله عليه وآله وسلم. وقد أعتق إبل صوم تيرا أبو لهب أبان لهب أمته هذه قبرتي ساتا فرسول ربي هو زبتتان إنه يلمتي النسين ثويبة ثويبة هذا إسات وبان هو زبتتان أبو لهب بلسوم فرحا بولادة رسول الله صلى الله عليه وسلم. dhaloota rasuulli dhalatuu kanaan gammadeef gabritti isan bilisoomseedha. Walaakinnahu saara min aladdi a'daa'ihi. Laakiin gartee aduwwoota rasuulaa keessaa ka irraa mata'a ta'e an gaafa rasuulli rabbii guddatee erga. Gaafa gartee isiniin gammadee gabritti isan bilisoomsu inni nabiyyii tahaa wayi beeka. Hiyoo gaafa rasuulli rabbii alayhi salaatu wassalaam guddatee ergama rabbiin kenneef صار من ألد أعدائه يتججب أدووت إساته حين قام بالدعوة ويترسول لنما يامون آبة إلى الإسلام قرأ إسلام مآتيه وأور مولدا بكتنا جرجه ها هو بتمودبين كن أبو لهب كن عبد العزى ابن عبد المطلب جد أما بيرا رسولا جن كان موكنا إني ربي تأمني مو كفري رد يجنا كفري رد أبا لهب كفري رد تبت يدا أبي لهب وتب ربين جد القرآن جيزت تكون دبته هل قيامان دياتت القرآن كرامو كنامي كفري رد ينمني كن نمني كوني هل كان اثنين مرة رمولدا جد قبل مان إساجدو بشان أباه مالين سن أرقت يا أبا لهب جنان قبرتي نبي محمد هو ستة إسا سنين مرقانت بلسوم سنيف كان أرقت هل كان اثنين إبدلنا تكيسني قبل مان جدو بشان أباني كجل نمني منام عن أرقيا منام ما تلاوتني وري كن دل الفتوني أيه منام وي دل الفتاني جرى دليل القرآن ربي في حديث ملي مناما ربي والروافا منواتايسو دوبا هل كان اثنين مر عذاب للرات كيفا كان اثنين رسول دلاتي به جبرتي قرتي نبي محمد نوسيته قربا كانت دلاتي إذا قمت شيفت إذا إني بلي سوم سيني تاب إسي بلي سوم سوتين قمت شوسنين إذا كافر الرايو بالدلاب بزنين نمي مسلمة قمتشو رسولاتيو دلوت رسولاتيو قمدي ودلق كم وان أرغنه كافرات وارغت يبالا كنو هيه هل نمن من قرتيتني منام أرغلين مناما أبي لهبين كاكس قد نمني أرغي دورا إهن يتاور رغنا كابالا بكس تودي سن إهن مسلمة مو كافرة دورا سنو كابي لهبي قرتي كوبا إسالمان ادو بشاندو منام أنا أرجع كون إيه نويدين مسلم مو كافر مسلم أيها تو أبجو من دلال هذا نما اللي منامة دبين تنما اللي مرسل عروة عروة بن الزبير وهو تابعي إساتوانا كسي وديسي عروان زمن سنين ونجرو صدري ربي سنيا كنو ينان تبدو الروافا منواتا سيجر أبيروني رسولا كم جه أفرن حمزة بن عبد المطلب تك عباس لم كل ما مسلم توت هيا أبا طالب سدين أفرفانو أبو لهب لما كفارة لا مسلم أبيرون رسول عليه الصلاة والسلام أبو ليان سال مسروعي كان حمزة كان أبو سلمة جن في بني سعد إيقنا هاتي سايسة وسفت رسول ربي عليه الصلاة والسلام هاتي سايسة وسفت قبرتين أبا لهب ثويبة تيرم تولي سوسفت هدين أما تسدفع اللي قناه ودائر في بني سعد إلمان سعدي بني سعدي توتير أم تهيز رسول ربي ترو كان يشيني دبناها كان من عادة العرب أن يلتمسوا المراضع لمواليدهم في البوادي. كان من عادة العرب عادة ربارة أكم تجر أن يلتمسوا المراضع. Beera hoosiftuu barbaadan limawaaliitiin ijoollee isaaniitii fil bawaadii baadiyaa keessatti. Ijoolleen Arabaa yoo katamaa keessatti dhalattu beera hedduu ta baadiyaa irraa dhuftee ilmaan magaalaa tana barbaaddee abbaa ilma sanii irraa kiraa fudhattee baadiyaattiin galtee hoosiftu jira inni guddatu. Arabni akkasitti baadiyaatti hoosifataa jedhan. Maaliif jennaaniin katamaan dhukkuba guddattii jedhan. Nam hagamii hagamtu walitti dhufa jedhama. Magaalaa hagam keessaa walitti gajjiiga nam. Amma warra baadiyyaa amma warra katamaa irra dhukkubni itti gudda. Kanaafuu magaalaan dhukkuba guddatti, dhukkuba kanaallee baqatan ijoolleewwan baadiyyaatti hoosifatanii takka. Warra magaalaa warra katamaa ammallee lugaan afaan isaanii waliin laaqamaa jedhan. Katamaa takka keessatti gosa hagamtu argama, lugaa hagamtu argama. Baadiyyaa keessatti lugaa tokkocha sahiha callaa baratee guddata. Kanaaf lugaallee sahiha akka baratuuf dhukkuba katamaa guddatu kanarraallee akka nagaya bahuuf beera baadiyyaa ittiin galattee hoosiftu akkasii barbaadan. Aadaan Arabaa akkana hubadha. Duuba aadaan isaanii yoo akkana ta'u ibcaadan lahum ijoollee tana fageessuuf baadiyyaatti kennan jedhe an amraadi alxawaadir dhukkuboota katamaa irra hattaa tashtadda acsaabuhum haga morgayni isaanii hiddi isaanii jajjabaattee jedhanitti ويتقن اللسان العربية أكا لغة عربا كان اللي إرى تلكني في مهدهم أدوما باتو كيس جرا يوكا دو فراش الرئيسا أكا لغة كان تلكني فيه. دوبا وقدر الله أن جاءت نسوة من بني سعد بن بكر بن هوازن يطلبن الرضاع. ربي نقدر جل وعلا أن جاءت نسوة بير تكدف بني سعد الرّ وستك إلمان سعدي زيرمتو مكان على قبة تجرى بيرة النلفتة يطلبن الرضاع هدينسا نما هو سكت برباده ilma ujiraa abbaa isaa irraa fudhattee hoosiftu barbaadatu makka dhuftee yaan beerri sun aadaa beekamtu isaan biratti. فعرض النبي عليه الصلاة والسلام عليهن كلهن رسول كان إني تكا وتسن دير باديا دفته إلمان هوسف إلمان كران هوسف برباد تنر رسول في ذن كان هوسف إلانيني فأبين أن يرضعنه لأجل يتمه بيرس مرتي هوسسو دي رسول ربي عليه الصلاة والسلام مالي مجان كن يتاما أبان سهل إني قراجرون دو إميره namni ujiraa isaa kana nuu baasu hin jiru egerii maalti goonaa kana jettee dubartiin baadiyyaa dhufte maliyya rabbiin ta isaa qaddareen barbaadaa jira subhaanallah. ولم تجد إحدى النسوة وهي حليمة بنت أبي ذويب رضيعا dubartiin tun marri rasuula rabbii irraa gortee ijoollee abbaan isii duniyaa qabu akkasii guurattee baadiyyaa kaate takka callaa dhabe duuba beera tana keessaa takka callaatu ilma hoosiftee ujiraa irratti fudhatudha. Sun tam wahiya Haliimatu bintu Abi Dhuwayb Haliimatu Sacdiya yaasin رضيعا ilma hoosiftu dhabdee فأخذته صلى الله عليه وآله وسلم كما يتيما كان fudhadha waan rabbi naa qaddare isuma irratti argadhu jettee kaateen سبحان الله. وحظيت به حظوة اغتبط لها الآخرون ساب إسات قود قد أرقته إنما إسيتو هوان جديغتي ساب رسولاتي عليه الصلاة والسلام من إسانين بركان ديفته ويما رسول ربي أجي سينرى هوري إسانين كيسا بركان ديفته أبو أدوك إسيس الرب نقول إيراني ساب رسولاتي فق إسيت هوان تكتات حليمة السعدية. الله أكبر. واسم أبي ذويب والدي حليمة عبد الله بن الحارث. أبي ذويب سن أبا حليمة مكان إسا عبد الله بن الحارث يدانين. واسم زوجها مكان دي سيزيو دي حليمة الحارث بن عبد العزى يدانين. وكلاهما أبا سيتي بإرتسيل من سعد بن بكر بن هوازن قسم بني سعد الأمسان الراي. وأولاد الحارث بن عبد العزى جولين حارثي كنام حليما تندلت حليمة السعدية تندلت مال تاتي رسوله إخوته صلى الله عليه وآله وسلم من الرضاعة أبولي الرسول فولين هدى تاتي جولين حليما تندلت لهم عبد الله تك عبد الله جولين حليما تندلت وأنيسة تك أنيسة إلانين وجدامة تك جدامة إلانين وهي الشيماء جدامة شيماء إلانين لقب غلب على اسمها كوني لقب شيماء يجون هنجفتيت كوني سي فراتيت مقايسي جدامة غير مزين لدوش. وكانت تحضن رسول الله صلى الله عليه وآله وسلم. رسول ربي سيب باتي قدسيدا شيماء انتلتي دمتتون جولة دبر حليمان سندلت الرئيس رسول ربي سيب باتي قدسيا رسول عليه الصلاة والسلام إيغرتي قدتي نبي ما أرغتي شيماء يوبر دكت ويا في الرافودة أفي الرتيسي الرسول ربي عليه الصلاة والسلام. أبوليتي إسا ترضاعة تأكسي سقدي تيتشو رسول كأن عليه الصلاة والسلام حليمة السعدية كست ربي نتك أفيه بير يدوم باديار رادوته إسا قرتي يتامم ما فنن جرائسة وسيس أونو باس نجيرو يته دده حليمان جلان الموزف فدف كانوا فدته فاته ربين بركات ولدوب جل وعلا. بركات في بيت الرضاعة بركاوان من رسول ربي كيست وإذن كيست أرقمت جاك آه بركة ورقرتيتنين هذا إذا حليمة السعدية ثني أرقم. وقد درت البركات على أهل هذا البيت مدة وجوده صلى الله عليه وآله وسلم بينهم. قد درت يعني كثرت البركات بركان هدومات إمرجت ورمنا سنيرت مدة وجوده حق رسول ربي الدو سانيجر عليه الصلاة والسلام. ومما روي من هذه البركات بركة من سنكيست أرقمرة قاف رسول ربي الدو أن حليمة السعديان لما جاءت إلى مكة ويتقرى مكة رفته إلمه سكته وجراء الرتف الأتبرباد ويتمكى رفتشا كانت الأيام أيام جذب وقحط برس برقول أكروب من جر كبنا أجائبا. وكانت معها أتان هريت كان دين مسيرا كانت أبطأ دابة في الركب مشيا. وكانت معها حليمة نوجي وتسينجر مكة رفته ما توجينجر أتان هريت ألتو ذكجر كانت أبطأ دابة في الركب والرئيسي وجين رفته كيسا هرينا كسرين كتنجر سيرا yoo yaabbatanuu waan baduubatti haftee kunnoo achi deemte harree yaabbii foofataniilee. لأجل الضعف والهزال سبب لافنا والهزال سبب هقنا اتبوئتيف هرين كانوا قتة لفتي أولادا ديمون دندت. وكانت معها ناقة أما اللي قالك أبدي حليمة السعديان هريتنا ملي لا تدر بقطرة من لبن وتك هجنا اللي رانفودا جانا قال إسانيتا. وكان لها ولد صغير يبكي ويصرخ طول الليل لأجل الجوع. وكان لها ولد حليمة السعديان تنمى الله المدائم قبل متكا يبكي ويصرخ أن كن بوين إياه طول الليل هل كان قلقل الراقة نما لأجل الجوع بلا فكسي إياه بليلة زمنك أحد إلى هاتي وان مرقي تنقفدو قال لسان قبن الله وما تبكي سانجدني ركو كناف لا ينام مجاه نور ولا يترك أبويه ينامان هذا بل الربة اللي سيدنا كثير بويابو ربي مجاكنا اللي بلسهم سويته سبحانه وتعالى. فلما جاءت حليمة بالنبي صلى الله عليه وآله وسلم جاجر النبي أكم نبيينكم حكم حليمان كن رسول ربي فدتت كاتين إلى رحلها قرمنا يسي ديبتين ووضعته في حجرها وتيسين وديد في الركايات أقبل عليه ثدياها بما شاء من لبن هم إسي مال مرقام تيرئ عنان كيسا فيدنا كأجائبات سبحان الله بركاته. فشرب رسول الله إسي حتى رويها قد يبوبه وشرب معه ابنها الصغير حتى رويها مجان إسي كغنم قلقل الراق غنما بو كهذا أبا الرفق نسوي اللي يبوبه يدن ثم بركة ربين نبي محمد يكن عليه الصلاة والسلام ويسئني دائما سيد ويسئني تكاتو نبي كان بركة أبو ياجان. ثم ناما جري لچو هرما كان قوفني جولي نم لما الله هرما يسي تكتي قوفني في الرارفنجا. وقام زوجها إلى الناقة قال لي ثاني درانو ما مرقي تينيري ديرسي سيفنين كأي غرغالة ثاني فوجدها حافلا باللبن كقرطون إسي قوتم تيرقي قال كان الله سبحان الله. فحلب منها إراء الماء من تهايا بشربه ريا وشبعا وان إساني قو قام إيبوبه قام قوفاتي له. ثم باتا بخير ليلة هل كان مثلا كان خيري بلانيا الرسول ربي عليه الصلاة والسلام. الله أكبر. ولما خرج راجعين إلى بادية بني سعد. أمس قصة زمن أرقم ترى. ولما خرج وقم راجعين إلى بادية بني سعد، بادية في تقلوا رسول فلتني ويتكان ركبت حليمة تلك الأتان هري سيابت هري وقتوسا حليما، وحملت معها النبي صلى الله عليه وآله وسلم رسول الله دركبت فأسرعت الأتان حتى قطعت بالركب. هرين سني أريفت هجا جماعة وليتفهم مربيرة دبرت رسول ربي إرتاء جنان عليه الصلاة والسلام تقاب درا لا في النفس السودة ربنا كسب إيه جل وعلا. ولم يستطع لحوقها شيء من الحمور. هالريلين راوني تكر أكبوين ذا الدبدية هم بركات كأنان ربي النبي محمد عليه الصلاة والسلام. ولما قدما في ديارهما وقالنية تجاينما ديار بني سعد، وكان أجدب أرض الله دتي ربي جيسا كان بنا إلى دتينسا كانت غنمهما تروه عليهما شباعا ممتلئة الخواصر بالعلف وممتلئة الضروع باللبن، فكان يحلبان ويشربان وما يحلب إنسان قطرة لبن. حكم بادية بني سعد إسانيت رسوله الأتني قلم إسيل فأكام بناتي رأيني ثانية كم تاتي أنقلقل ويتقلت قران قوتو قردول لين قوتو يا جل سبحان الله. توركنا بالعلف أوكايان جيتو وممتلئة الضروع قردون إسيل لين قوتو باللمد آنانين، فكان يحلبان إن المتن ويشربان دقن وما يحلب إنسان قطرة لبن. نم تكو قند سنجيتها قوائل ما تنجروا يتوركنا ملئ ربين بركة وديفي رأين لساني مرقته قال لساني مرقته حليمة السعدية مرقته هرين سن قديم سدران دد أبدي كسيد ديم. فلم يزالا يعرفان من الله الزيادة والخير حتى اكتملت مدة الرضاعة. فلم يزال عندمنا هذا رسول الله في أباني شاكن يعرفان من الله الزيادة زيادة الرب الرأي يتشوبيكو والخير حتى اكتملت مدة الرضاعة. هذا زمن والإنس رسول ربي قوت مت ومضت سنتان ففاطمته حليمة وقال لما يتقوت ميل حليمة نقوفتيرا وقد اشتد وقوي في هذه الفترة إساج الجباتت فيه إيقنا قوفتير بركات كان ربي النبي محمد عليه الصلاة والسلام في صغره كأنه ربنا كان قديس جل وعلا ربي والروافه من واتايسو إيقنا تمك قدتري إيقو إلا تمتري بني سعد إيقنا كيس بادية مثلا. بقاء النبي عليه الصلاة والسلام في بني سعد بعد الرضاعة. إلمان مسعدي بكها ليس حليمة السعدية كان رسول لترو إيقا هؤلاء مدان الإنساب وتمسيب إلا. وكانت حليمة تأتي بالنبي عليه الصلاة والسلام إلى أمه وأسرته كل 6 أشهر. حليمة تاتيا هات نبي ربي هو ستة تأتي بالنبي رسول ربي فوتت مكة إلى أمه هذا إجازة ألت برجيست وأسرته والرئيسة برجيست كل 6 أشهر. باتي جهة ترتي باتي جهة يوبوتم ترفتي أن سنة جيست مرة لما ثم ترجع به إلى باديتها في بني سعد. يجنا بادية بني سعد يتنقلتيا ورأرجتيفتي أتشين. فلما اكتملت مدة الرضاعة حكم زمن رضاعة زمن الإنسان قوتمي وفطمته قوفته وجاءت به إلى أمه قرها ليس فده مكان حرصت على بقائه صلى الله عليه وآله وسلم عندها لما رأت من البركة والخير. جرى مجاكنا ناديسة وركن هذا إذا كالتيبر حليمة السعدية جام جا بركات إيه إني منك إنسان إن كان ورقم تناديسة أنت الله أكبر. فطلبت من أم النبي عليه الصلاة والسلام أن تتركه عندها حتى يغلظ هجن ججباتنا بردي ستنا له فإنها تخاف عليه وباء مكة مكة وباء أبدي وأن كان متأثنا لها لا كان برديتي. فرضيت أمه هات رسول جالته عليه الصلاة والسلام بذلك سنة برديتي. ورجعت به حليمة إلى بيتها مستبشرة مسرورة كجمد رسول ربي تنقلت لنا اللي قرمنا فيه. وبقي النبي عليه الصلاة والسلام عندها بعد ذلك نحو 2 سنين هكذا وقال ما تري أما اللي رسول ربي عليه الصلاة والسلام قرأ وقاء فري تري ولك. ثم وقعت حادثة غريبة أحدثت خوفا في حليمة وزوجها حتى رد النبي عليه الصلاة والسلام إلى أمه. ثم وقعت حادثة إيجنا واتو أرقمية أدو رسول ربي عليه الصلاة والسلام بني سعدي كان كيس جرو هذا إسات إتهوس ابتسن بira jiru waa argaman wanni ajaa'iba. أحدثت خوفا تورى كانت اللي صدافد حليمة في دير سيديت اللي صدافد رسول ربي في الرادي بسن سبب سنيت إلى أمه. وتلك الحادثة هي شق صدره عليه الصلاة والسلام وإليكم بيان ذلك. ثم لجنان والنسين صداتين نبي ربي قرها الإسات في الألتين بيبتف حليمان اسما جولي والانتبأتو ملائكني قفيت جبريل لفان دهيت قرابة قيتيرا ويتنو جولما قف حاجة جولين سواجين تبتو قرابة قتيت حليمة قربان كيتو ايتيت قلتيت تم رسول ربي عليه الصلاة والسلام قرابة قيتيت وما لما نبي يما أسديمتو تسا قبطيش سويت قلنا إشاقة دفوديت سنالله بقيتيت إيقا حاجة أولان أولاقي سافودي كيسا دربيت خيري وهي تقول ايوان ربي تقول ايدين أتشد بسيفي. Mucaa kana aduun bira jiru wanni akkanatti argamte mucaan hambaan harkatti du'aa ka'eedhaan fuudhanii eegana makkatti galchan rasuula rabbi alayhi salaatu wassalaam. Allahu akbar. رسول ربي عليه الصلاة والسلام شق الصدر. قال أنس بن مالك رضي الله عنه قم يسألوا سنتنا هنا جقسر أنس إلما مالك مالجئ أنس إلما مالك خادم رسول ربي عليه الصلاة والسلام وقاف أن قدمي النريج واللي أنصارا كيسانت قاف رسول المدينة قال الرح إن رسول الله صلى الله عليه وآله وسلم أتاه جبريل وهو يلعب مع الغلمان. رسوله ويتن جول جبريل تربيا رسوله كأنك جول ولين ثبت فأخذه فصرعه قبيت لفان به فشق عن قلبه ترساس يا أني إساسا الرقرا ترساسي فاستخرج القلب أني كيسافاتي عن جبريل فاستخرج منه علقة إيجا أولان أولا أني كيسافود دربيا فقال هذا حظ الشيطان منك قولني شيطان سكيساك أبو هقناي لأني جبريل كيسافود دربيا كسك ربين كيس يسالي ويقول لي رسول ربي عليه الصلاة والسلام. ثم غسله إيجانا أني إساسا دقيت جبريل في طست من ذهب في ورق الراتات تلفتين كيست أني إساسا دقيت بماء زمزم بشان زمزمين دقيت ثم لأمه ولد بسؤنيته لأمه ويتون يضمه وجمعه. هيه فرنجي قباك نوانا قلتو دبتا كأني باسو لقيته كانت أني باسيت أني اللي ترساسيت وان انتول كيسا دربت خيري تقوتيك أكيد دي بسؤنا قلتي فرنجي مفاسي كتاب ربي جلاوي تقفتي ولقيته فرنجي مفاسي وان اتبيتو اسمه فرنجي ربي فيتم بيغنا قمات تأقاف مكان فطع ربي كين يتون دماتت تنفارسيتات ربي تقضيات فوقيس أجائبة جل وعلا. ربي والرواتيكم واتايس يا جرى ها وقرام بتترساسو غنا غنمر راويت أجيت يمدت تنجت ها ربي والرواهوبة واتايسو إسلام من أكنا يا جرى ربين بيتو تأكنا أجيي أكنا لك جل وعلا. كنافوف فارفمي ربين كينا جل وعلا هارو فرنجي رغران ديبي فرنجين قلتي ربي فيتم بيكين ومان بيكين. ثم أعاده في مكانه أكد ديبي سيدان بكما سند ديبي إيمانا في حكمة تقوته ودي بكما سند ديبي سيدان هيا كبويا الدون چيسين يو كانتاتي ويا غم چيسا رسول ربي اتمزنك ايقل عليه الصلاة والسلام كغرتي نين نياتواني نقوتين دابين ها كغدانس مدا وهيل انجر فيرا في جويت مسنگل كاكنا قبر ربين كن جل وعلا. هي فرنجي رمو كرا قبي يرى نو والله ربي كن فارفما والله كتاب ربي كي سواجرا ربي والروابر سنواتا يسو فرنجي فاسق اكم فاسق. وجاء الغلمان يسعون الى امه جولن ديكم فيغا دفن غرها رسوله يعني غيره وهي المرضعة وسبت إساء حليمات تفني فقالوا إن محمدا قد قتل محمد الجيفة محمد الجيفة ما يتأثرها فاستقبلوه فولكيس دي مندوب رسول ربي عليه الصلاة والسلام وهو منتقع اللون أي متغير اللون كببت إساء جيرمتي كانت قال أنس وقد كنت أرى أثر ذلك المخيط في صدره هدى جبريل هدى أتشي أسوق ما يسارت أرغان يجن زدات هيو جد أنس بن مالك رضي الله تعالى عنه. Kanaafuu dhaloonni rasuula keenna akkana alayhi salaatu wassalaam, hodhiinsi isaallee bakka inni itti guddatellee kanaaya. Siiraa jechuun akkana yaa jiran, haala rasuula, dhaloota rasuulaa inni keessa dhufe kana mara namaa odeessaa jechuudha. Rabbii warra waa faamu nu haa taasisu, ummata khayrii rabbiin nu haa taasisu. ونكتفي إن شاء الله بهذا القدر، صلى الله على نبينا محمد.